دعا بار سمانا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على سيدنا حجت ابن حسن عسکری علیہ السلام سبحان الله وحده لا شريك له يا ذا الحساب في كل ساعة من الصبح إلى النهار ولي محافظ ومقائد ومناصر بذل الله تعوذ بالله يا رب محمد صلى الله على محمد وعلى محمد واجل فرجا يا قائم يا مولى محمد بسم الله الرحمن الرحيم یا کا شفل کرب مدح الحسین شف کربی و کرب المومنین بے حق حقیق الحسین مظلوم کربلا علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم زندگی دا سہارا ناودی ارجن مظہر العجائب تجدہ اللہ کفر نوائب کلو ہم من مغم سائد لی بے عظمت کا یا اللہ یا اللہ بے نبوت کا یا محمد یا محمد ہر سنی شیعہ ماتمی اجدار باواز بلند بولے بے ولایت کا یا علیو یا علیو یا علی عظمت مرتضات باواز بلند سلوات یہ باواز بلند آئی تھے جی کی سلوات جی وطن گارے ماتمی اجدار ہر ویلے تھوڑے سامنے ڈٹھے ہوئے چہرے حسین تو ماتمی شلا وسدے بادشاہ راو ماتمی شلا ویلے وسدے راو میرے بھائی ملک واجد صاحب بھائی عمران عباس وکیل صاحب مالک انہوں نے گھر سے اربا کروڑا رحمت نے نزول عطا فرمائے میرے بھائی نے رزق اس وقت اس مالک مزید وسعت و برکت عطا فرمائے بیان کا نگہدار ماتمی جتنے حسینی ادگار شیرازی مجالس حسنین مجالس تیر سو سروس جتنے ماتمی ادگار ہیں سارا کی محنت پردے دے اندر دیا ماوا بہن بیوی آپ کا دادی سے آزادی ہے انہوں نے ڈیوٹی تو ماتمی ڈیوٹی کا خرید دفڑے ہے منا سی دلا اس محمد دھی ہے پھر بار گاہ چھو جو گرمی زیادہ ہے یا امین گلے چ نکلتی نہیں خدا دینا امین تاک بڑا مالے کیڑے ماتمی ہے بٹن سارا کو کر بلا او شام دے زوال نصیب بڑا مالے کی نہ بزرگ زندہ ہے انشاءاللہ سایہ نصیب ہوگا جنہاں دے بزرگ وار دنیا چھوڑ گئے ان بھائی والے صاحب دے بزرگ سمائے سماتمی دے بزرگ سمائے مالے کو ان درجات بلا میرے بھائی دے عزت بخت جس کی چمال مزید وسعت عطا فرماوے اگے بھی کمی کو نہیں مالک بیراواں دے جوڑ سلام اگے صاحب دی مالک زندگی سارے گل کے دعوے منگو میرے بھائی جان دے انکل جی تکلیف ہے میرے مالک بیمار کربلا دی بیماری دے واسطے مکمل صحت علی زندگی عطا فرمائے انہاں دا سایہ ہوں دی اولاد تے مالک قائم رکھے جی تھوڑی تھوڑی اتنے قدم چل کے آئے ہو آقا دادی ہر قدم تے اجری عظیم عطا فرمائے سارے گل کے دعوے منگو بھائی جان تکلیف ہے امام موسیٰ کاظم دی اوکھی قید دے واسطے میرے مالک بھائی جان مکمل صحت علی زندگی عطا فرمائے کوئی ماتمی کی تھائیں کہیں دنیا دے کہیں کونے چلا دے کہیں دکھ تکلیف ہے چھے مالک تکلیفہ دور فرماؤ بادشاہ محمد صدقہ امام حسین دے سارے عزدار دے میرے سامنے بیٹھے ہو چنے عزدار میرے مالک پاک بی بی سین دی عظمت و عزت دوستے سارا کچھ اوڑا دی زواری نصیب فرماؤ ایک بندے سویرے نال خالق اکبر دیوار گاہ سر جھگایا بابڑی سر رکھے سجدے چ شام لے چاہیے سر سجدے چ شام لے چاہیے تے اللہ جبریل کو پوچھے جبریل اس بندے کو پہچانی جڑا رہندا پیا مالک تو ربو بڑا عاشق ہے صبح لے سر رکھے تے ہون چاہ کے رہندا پیا ادے نماز سے تے بندے دے منہ تے مارا خالق کیو جے قانون ہے تھوڑا ایڈا بڑا عاشق ہے صبح لے سر رکھے تے ہون چاہیے بندے تسا نماز بیچارے تے منہ تے پے مرن دے وان میری عدل ہے میرا فیصلہ ہے اس بندے دا مونڈا حلاق کیا چوڑ اندہ اللہ پی آدھائی تاہی میں کوئی اس قابل نہیں سمجھا جدہ منگنا نہ بھی وہاں جھکا کیوں آئے بھئی مجلس حسین ایک وسیلہ ہے تیری میری دعائی میں توڑے وقت دعا مانگنا آلہ سنا لامین نہیں کھل دل نہ لامین آکھ میرا مالک عزدار اندے بچوں کو حادثاتی موت تو امان دے جدی موت دے حسین میں ایک بردر آتا دے میرے مالک بات دعا مانگنا بہن برادی زباری نصیب ہو
جنہاں دے بزرگ زندہ ہیں سارے نصیب ہو، جنہاں دے بزرگ دنیا چھوڑ گئے ہیں سارے بزرگ سب آئے تمہارا سارا نجات دولت سارے رل کے دعوے کو حسین مفتی سے بھی دس لکھا میری بیٹی تبلیغ فرما لے مکمل صحت رزق کنات وارث ولی اللہ سید یوسف سید اعظم ظہور چمال دبلے صاحب تاجیل فرما میرے بادشاہ تے میرے خدا بس کو لگے ہو جندر کھل دو علی جاری عمر تن تو اللہ کبر دی بہن میرا اگر تو لگن قاسم نے ماں پتر دے سر تے سر دیکھے کنات دی اونی ہونی شہزادی وطن تو اللہ اب دی بہار آوے ہماری سہن دزیڑا بلا بس پورے محمد دی دی کو حق مل تو جتنی بلند تاں گئے سادات دے گھر دی جلد آباد دی اتنی بڑی سلوات اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ کیتے والی ملک ولایت کا ولی دیکھا ہے چار سترہ اپنے سامنے مالک نجف دے والی عباس دے عزتان بابے آلیہ دے سونے بابے علی مرتضیٰ دی عزت دی پڑھا بھائی جنہ رز نجف چواندہ ہے وہ بندہ ہے سترہ تے بولے سی الحمدللہ مولا دی ذاتی قسم میں چھٹے بادشاہ دا فرمان پڑھے میں مولا پہ فرمان دے بات قسمت تے بندہ جڑا بندہ میرے ڈاڈے حسین دے ذکر چ آ کے وی اپنی زبان دے گناہ معاف نہیں کرا سکتا بھئی 14 دے ذکر بسم اللہ کرا 14 دے ذکر زبان ہلاونا مولا بابا زبان دے گناہ وی معاف تھی زبان دے گناہ بسم اللہ کرا بھئی کرا زبان دے گناہ معاف کراؤ تو 17 پڑھا جا باز دے بولے عرض کیتے والی ملک ولایت کا ولی دیکھا ہو بہو اکسے خدا وندے جنی دیکھا عرض کیتے برہمن مجھے گنگا کی طرف کھینچتے ہیں میں نے کوثر کے کنارے پہ علی دیکھا سبحان حاضری بڑا دلوں میں تیری سات آٹھ قصیدے پڑھو چلو سارے دل چلو بسم اللہ کرا قصیدہ بڑا عظیم ذکر سارے عظیم ہیں قرآن میں 6666 آیت جو ہے ہر آیت عظیم ہے میرا دل ہوئے تو میں قرآن دیا 17 چوں 170 امام حسین دے ماتمی دی ہاتھ دی پڑھا سر ماتمی دا ہاتھ بھائی ظفر آباد ماتمی دا ہاتھ بھائی ظہیر آباد ماتمی دا ہاتھ کتنی عزت رکھتا ہے کتنی عظمت رکھتا ہے اچھا بھائی لوگ آ دن شیعہ ماتم کر دن گناہ ہے او پاگلا اے ہاتھ ہوئے نبس ہمارا باز دا پاگلا گناہ کینوں بڑھے
یہ ماتم شبیر ہے کدو بڑا گناہ گناہ نہیں سارے عشق دی نماز ہے شاہی صاحب میں کہ سارے عشق دی نماز ہے عشق دی نماز ہے شبیر دا ماتم ہے نا الحمدللہ ماتمی حسینی دار تشریف فرماؤ بھائی میں کہ عشق دی نماز ہے ماتم حسین والی سارے والے دعا چھ منگو مالک میری بیٹی کو مکمل صحت دے تکلیف ہے چند ہسپتال میں اتھا ہی ہوں ملنا چھوٹے ویر معذرت میں بھائی واجد دی محنت کی تھی تھوڑی زندگی ہوئے قصیدہ پڑھو چاہے اے ماتمی دا ہاتھ اے کردار صاحب ماتمی دا بھائی بری دباس ہاتھ یہ ہاتھ ہے آسمان دو وہدا ہے یہ آسمان دو وہدا ان کی نشانی کہڑی ہے بھی ماتمی دا لالا وڈا ہاتھ جو یہ اٹھتا ہے آدھا ہے ماتم واسطے ان کی وجہ تو ہے کوئی وجہ تو ہو سکے بندے جو ماتم لالا کرے نا ان کی کوئی نہ کوئی وجہ تو ہے وجہ دس جا سارا دل چلو جہاں اپنے ہاتھ ماتم کریں دا ہے وہ اپنے ہاتھ کی وجہ سن کے بندہ کنجوس بن کے بیٹھا رہے تو دھوندی کس بات بسم اللہ کرا بھائی پڑھا کسی دا بابا ملان چلو ملت علی سلوات پڑھو چلو ماتم دیکھی تے ہاتھ جو اٹھیں دا ہے ماتمی ماتم دیکھی تے ہاتھ جو اٹھیں دا ہے ماتمی ماتم دیکھی تے ہاتھ جو اٹھیں دا ہے ماتمی ماتم دیکھی تے ہاتھ جو اٹھیں دا ہے ماتمی ماتم سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے اوکو اللہ نال ہاتھ ملتا نہیں ایک گواہی ہے کہ ماتمی ہاتھ تک رہندے مالک تو گواہ رہا ہے تیرے عاشق کو سائن دا ماتمی ہے ہاتھ تک رہن دی وجہ ہی ہے جو اللہ کو بندہ گواہ کرندا ہے مالک گواہ رہا ہے تیرے عاشق کو سائن دا ماتمی ہے آو کہنا دی قیمت دی اگلی سطر سر جی اے بندے دا ہاتھ بھائی دبر بات ہاتھ دیا پانچ انگلی انہیں انگلی کو اصا بڑھیں قلم قلم بڑھیں نا کوئی چیز لکھنی تو ہے نا صحیح ماتم شبیر نہ آؤ کہنا آپ کی قیمت دی میں لمبی تشریح لا کر نہیں بھائی ڈائریکٹلی شعر سنو اندر بعد بیا کسیدا لالا کالک اپنا لا وت بیا وت بیا وت بیا ستر سال والے فریش بیٹھن ستارہ سال والے گورے نتی بیٹھے سبحان اللہ کیا بات ہے بھائی گاڑی چھوڑ دے جی میں تک کڑا دوں زندگی آؤ نے آؤ کینات دی قیمت دی اگلی سطر پڑھنا چاہنا اے ہاتھ انگلی آؤ بھائی کینات دی قیمت دی لالا سطر پڑھنا چاہنا کہ بھائی انگلی قلم بڑا کے دیسی سبحان اللہ سبحان اللہ زندگی دراز ہو سے بسم اللہ کرو مالک قبول مالک مکمل صحت دے کیا بات ہے ادادارن دی کوئی سمجھ آندی پئی ہے سارا کچھ سمجھ آندی پئی میں بسم اللہ کر آو کنا دی قیمت دی اگلی سطر ہے بھائی اے صرف ماتمی دا ہاتھ ہی نہیں وے اے صرف ہاتھ نہیں اے تماچا وی ہے او تماچا کہندے منہ تے سر چو کنا دی قیمت دی اگلی سطر بننا چاہنا اے ماتمی دے ہاتھ Yeah.
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے بلا پڑھا سارا دل بلا پڑھا پورا مجمع سجا ہاتھ بلند کرے سی تو میں بلا پڑھ سکتا اچھا اچھا میں بسم اللہ کرا اے ماتمی سبحان اللہ یا علی یا علی کیا بات ہے انج نہیں اے اے ہاتھ نبی دے نال تے کھڑا کرو اے ہاتھ نبی دے نال تے کھڑا کرو اے ہاتھ علی دے نال تے کھڑا کرو میں دوے ہاتھ بلند کر کے گدی دی شکل بنا کے پھیپڑا دیتا کر نال کو ایمان حیدری اچھا نال ایک نعرہ مارا ایک میں چلو تریجا نعرہ حیدری سارے رل کے چوتھا نعرہ حیدری عباس دے بابے دا نام 16000 ختم قران دا ثواب پنجواں نعرہ کو ایمان حیدری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سردار صاحب میں بسم اللہ کرا بادشاہ تو گرانگلا من او کنا دی قیمت دی اگلی 70 پڑھنا چاہنا ٹپیکل سرائکی دا ایک لفظ ہے لفظ ہے بھائی جان گارا سرائکی دا لفظ ہے گارا اے گارا دے اندر مکان بن گیا او میں مکان والے گارے دی گل نہیں کرنا پیا اے ماتمی دے ہتھ چ ہوندا سنگل ماتمی کھڑا ہوں عشق کی نماز سنگلی مرے ہے کل پنڈی تو صحیح ماری ہو سکتے الحمد للہ مائیں بھی زنجیر کا ماتم کیتا ہے تو بندہ جلے کھڑا ہوں نا عشق کی تار چلا وہ ہلے نہ لڑتا نہیں پتا ہوں جو کیا کرا نہ کرا وہ بندہ اتھا ہی عشق کی تار چ کھڑا ہوں باویں سارا جسم کپی چی ونڈے ماتمی عشق کھڑے کیویں نہ بھائی لفظ غارت نہ ذہن ہو سی تو نوکر دے چاچا جی شیر دی سمجھا سی کہنا دی قیمت اگلی 70 پڑھنا چاہنا اپنے لہو دا گارا بنا کے بہشت وچ اپنے لہو دا گارا بنا کے بہشت وچ اپنے کتے مکان بنے بندہ سنگل مار کے حد ماتم کر کے کروڑا ہا لوگ ہیں بسم اللہ کرا کروڑا ہا لوگ ہیں جنہوں کو میں سجدہ کرنا ڈٹھا ہے سجدہ خالق دی بارگاہ اچ کر کے شکرانہ ادا کر کے مالک تو کتنا بڑا کریم ہے تائیں چاکو حسین دیا بادشاہ پیر عطا کی خالق دی بارگاہ اچ بھائی سجدہ کرنا بھائی دا برباد سجدہ جو کرنا بھلا صفے آزاد تے ماتمی ماتم کر کے جلے صفے آزاد تے باندھے ماتمی اپنے نال بلہندا کہ کو ہے ماتمی اپنے نال بلہندا جیڑا بندہ ہی شیر اچ نہ بولے نا میں تو ادب حسین دا لنگر کھاؤں چھوڑ دے میں عظمتی ماتمی دے ہاتھ ہی کھڑا پڑتا یار ماتمی نے بولے تو میں کتا ون پڑھا لالا آو کہنا دی ماتمی صفی ازاد تے بھی لہندہ کہ کوئی سچا گیا بھئی ماتم دے بعد ماتمی فر چھے زمین تے ماتم دے بعد ماتمی فر بولے یار
درد ہے گرمی زیادہ ہے، تھوڑا زور لاؤنا پس. میں پہلے بیر چاہے نا، یہ بزرگ آدھا بیر ہے، بزرگ پرانے بزرگ ذاکر پڑ گیا بیر سونا ہے. چلو اندر بعد قصیدہ تبدیل تھوڑے جی ہمت تو صحیح کرے سوتے مائن کار چھوڑا سا قصیدہ پڑھو صحیح. نبی سکی نے اے تھوڑے دہاڑے گزرن سے قدیر دا اعلان تھی لالا. نبی سکی نے علی ولی کو تاج پایا قدیر خم وچ. نبی سکی نے بولو یار سبحان اللہ. میں بھی سنا کر ایران زندگی دے نال بھاری زندگی والے نال بھی سنا کر شان دے باپ تو نہیں نہیں قدیری شکل بنا دوں میں ہاتھ بلند کر گیا ہے دری. نبی سکی نے کیا بات ہے. سبحان اللہ سبحان اللہ. اگے آواز خراب ہے ولا دنا قرآن دنا. اگلا شعر نبی سکی نے علی ولی کو ہتا جپایا غدیر غم وچ لالا ٹھیک نہ لگے ہاتھ بھی ٹھیک نہ لگے میرے دیکھو قبول سبحان اللہ. تھوڑی زندگی دراز مالک کرشن نے بخش لو نمائی کہنا آپ کی قیمت دی. اگلی سطر پڑھنا چاہنا سطر بہت کہنا آپ کی قیمت یہ بھائی غدیر تے ہور کیڑا کچھ ہویا. ایک بندہ بچ سختی بدست اٹھی کھڑا وہ کہ جی اپنے گھر دہاس پترے رس کدے دہ چن پیا کوئی وہی نہیں آئی کہ میں ہاتھ سے نپے ہا جڑا بندہ محمد کلمہ پڑھ دے کم از کم او نہ بولا تے قیامت کرمان راسی مولا دی عزت دی قسم بندہ جاہل ائی کوئی ٹھیک یاد کھڑا کہ میں ہاتھ سے نپے لازمی کہ تے ہاتھ نہ پڑھا نبی دے چہرے تے خدائی جلال الہ الا اکھ چپ پا گئے بندے دا بچہ بن میں سید ہو کے کہ کمی دا ہاتھ نہ نہ سکدا. وہاں کیا ابو اعلان محمد مصطفی بیا دے میرے تے کوئی نہ ناراض ہو خدا دا ہے گن کے آیا غدیر
علی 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 کیا بات ہے سردار مومن خان اللہ کیتے حل پہ حل پہن سن سونے حل پہن چلو اگلا شعر اے جڑے لوگ اے ساڈے خوشی تے اعتراض کریں بھائی شیاں دی کائنات تو وڈی خوشی ہے غدیر کوئی نہیں ہے نا بھائی بابا خوشی کائنات تو وڈی ساڈی ہے بھی غدیر غدیر ساڈی خوشی میں کہ غدیر ساری خوشی میں جڑے لوگ ساری خوشیاں تو سڑ دین انہاں دی اکھے جاگ پا کے اگلی گل کرنا چاہنا جان باز ناراض نتی داد رہے بیٹھا میں کہ جڑے لوگ آل اتہار دیاں خوشیاں تو سڑ دین انہاں دی اکھے جاگ پا کے انار شاہ دے ہر مات میاں دے دار دی ہکا زبان بن کے آؤ کہنا او دی قیمت دی باوڑی اگلی سطر پڑھنا چاہنا جناب سلمان باغ بوزر جناب گمبل کے باغ میزر نبی دے سارے صحابیاں نے جشن منایا غدیر خم بولو یار علی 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 کیا بات ہے بادشاہ تو یا علی ایک قصیدہ ہوئے پڑھو چاہیے بس کیونکہ بھائی آگے پڑھے نا تک پیا پڑھیں پورا مکچ جی میں بابا زندگی ہونے اچھا جڑے دسو ایڈے سونے قصیدے تے جڑا نہیں بولا میں گنی کھنا تر چار جنے ہیں ہاں میں کو نہ تو نہیں ہوتا تو نال والے جنے کو میں پوچھ کے سب لالا فلانے تو نہ کیڑا بندہ مولو کے بعد میں تقریباً دور رات کا جگڑاتا ہے ترائے بندہ سارے دیہاڑ میں جلسہ پڑھ دے وقت بھائی ممبر تشرا صاحب آ کے بندہ اے محنت اس واسطے کرن دے اس واسطے کرن دے جو ماتمی بول پوسن مجلسہ دی روحانیت ود ہوندی ہے بھی آزاداراں دے زباناں دے گناہ معاف تھی ہوندے مدد اس واسطے بیعت کوئی لالچ نہیں اس بیعت میں کوئی نیاز منگے تھوڑا تو آپ رکھیے خوشی ہو تو اکبر دے بابا جائے کو پھرائے سارا آ کے رکھے یہ بھی نہ ذاکر تو نہیں منگتا نا بابا ذاکر تو کوشش کریں بھی میں کوشش کرا تو سارے بول سو یہ بھی نہ صحیح وطن گھر ہے میں خود ہی بانی ہوں بھائی عمران عباس بھائی واجد مالک زندگی دراز پاؤں نے تو قصیدہ ایک میں بھی پڑھتا ہوں قصیدے تو پہلے ایک عبادت بہت بڑی عبادت جہاں عبادت کر صرف حسین ڈیونا تھا عبادت ہے اے میرے بھائی جان بیٹھے وہ ملنگ بابا بیٹھے امام بارگاہ پہ بڑھوانن اے کوڑے والا بن مانا دے نال نصرت خان دے گھر دے نال اتھا ملنگ بابا ودے تے نیاز دی ریکویسٹ ہے چھت پے گئی انہاں دی بھی کوئی کام ہے نے انہاں کراونے تے مہربانی کرو سارے رل کے نیاز دو چھو ہاں بابا سارے سارے کوئی بندہ نہ راوے بھائی شبیر ہوئے جے نانے دا ادھار نہیں کھڑا ہو حسین مولا بادشاہ وہ ہے نانے پاک دا ادھار نہیں کھڑایا تے تیرے میں ڈکیوں کھڑے سی نیاز دیو تو قصیدے سن دیو تو سارا نیاز دی تو میں ترائے قصیدے بیچ کر جی سر پرانا قصیدہ جی اچھا ہم جوان آج پڑھ دے ایک علی زین اللہ دین بادشاہ ایک ملکہ زین بار میں تری منی پاک سین فضا دل ہے بھی ایک فضا دے کسی جاتا ہے پڑھو چا سے پچھلے بھائی سارے اگر اجازت دیو تو پڑھو سارے اندر لے اچھا اچھا چلو ملت علی سلوات پڑھو چا بسم اللہ حبش تخت جتی رکھی سی میں کہ حبش اپنے تخت جتی رکھی سی
میرے خان والے میں کہ حبش اپنے تخت جتی رکھی سی مدینے آ کے جتیاں چاہیے نے میں کہ مدینے آ کے ویرو جتیاں چاہیے نے 6 سال بعد حبش دے چند مستورا حبش ٹریا وہ آپس کوئی سلاح ودیا کریں گی ہاں بھائی ونو جی 6 سال تھی گئے مدینے چو حبش ولی نہیں اللہ جانے ای تخت تو بڑا تخت لیتا ہو سی حسن دے بعد ونو مدینے والا تخت دیکھو انہاں دے مائنڈ دل ذہن چ یہ گل آئی بھائی ونو مدینے والا فضا دا تخت دیکھو تھوڑے نوکر دے لکھا قصیدہ تے مولا دے ڈھیر سارے ذاکر پڑھے تے سارا کوئی عزت ملی ہے مولا دی عزت کے سمے لیکن چیز ٹھاندی وہ ہے جندی اپنی ہو میں وضاحت کی مرد یاد ہے چلو میری گواہی ایک ذاکر سارا قصیدہ پڑھے تو وہ آخے سائی میں ہوڑے مسلے تو بہ کے لکھا وہ ایک روز ذاکر کے بعد تو میں آ گیا میں لائیو سن رہا تھا میں کہ کمال ہے بھائی قصیدہ کہندا کوڑ کیڑا ماری کھڑا تو میں آگے سائی میں فلانا بندہ ہے فلانا قصیدہ پڑھ گئے وہاں کہ جی پڑھ گئے انہیں کیا کہے بزرگ بیٹھے وہاں کہ سائی میں ایک غلط ہوں وہاں کہ مسلے تو لکھا میں کہ پیچھے 4 مہینے مجلسہ بڑھیا بول میں 4 مہینے پہلے قصیدہ پڑھا تم غلط تو لکھا تو میں 4 مہینے پہلے پڑھا لکھو گے ساڈا پر اترا سارا کہتے نہیں اے مستور آئیاں سمجھ مستور آئیاں تے مدینے چ انہاں دے مائنڈ چ آئی بھی ونو فضا دا مدینے والا تخت دیکھو لالا بندے زمانہ رکھ دین حسین دا لنگر کھان دین تے بول بول سن انہاں دے مائنڈ چ آئی ونو فضا دا مدینے والا تخت چاچا دیکھو ویرو زندگی دے راز ہوئی اے جے حجاب الحسین دی حویلی دے داخل اندر تھیاں جے محمد دی دھی دے گھر لالا اندر داخل تھیاں انہاں دے مائنڈ چ آئی جو فضا تخت تے بیٹھی ہوسی دریا خان نہ بولے تے کتھے ون پڑا جے محمد دی دھی دے گھر اندر داخل تھیاں ڈٹھن تے فضا برتن بیٹھی ہوندی ہے فضا برتن بیٹھی دھوندی ہے کول ایا بی بی جی محمد دی دھی گھر ہوئے جی ہوئے تسا کیا کو ملنا ہے اسا ملکہ دے نباہ مہمونا کو کیڑی مہمونا حبش وچ مہمونا آئی تے ایتھے سنیا جو مدینے وچ فضا سڑے نا اسا فضا کو ملنا ہے اسا فضا کو ملنا ہے بی بی برتن رکھے نہ تو دے کے تے جی بہ کو پہچانا وے پتہ نہیں میں انگریز کھڑا پڑھدا یا فارسی یا کوئی عمرانی زبان مری اپنی قوم دی کوئی بھائی زبان تے دسو او بھائی ہکے ضلعے دے ہیں قرآن دا واسطہ جو مائیں سرکی دے تسے سرکی مائیں لالا جلے سرکی جادا کھڑا ہوں اے سرکی کھڑا پڑھ دینا تھا صحیح سرکی ہے مائیں مائیں کوئی ایرانی یا کوئی عمرانی زبان کھڑا پڑھ دینا سرکی چھے اے اینا بی بی آکھا میں کو پہچانا وے نہیں نہیں بی بی نہیں نہیں اسا 6 سالہ چھے بھول سکتی ہے تو فضا نہیں حالانکہ فضا آپ کھڑی پوچھ دی آپ کھڑی پوچھ دی کہ تو فضا نہ ہے ان دی ایک راز ہے ان دا ایک وجہ ہے تو سن ڈبل بینڈ تھی کہ ذاکر کو جائے لے پاگل ہے کہ پتہ نہیں کیا ہے 6 سالہ بعد اپنے محلے دی عورت آئی ہیں تو انہیں فضا کو پہچانا نہیں ذاکر کو پاگل ہے بھائی میں پاگل نہیں تاریخ دی اگلی گل پہ کرے نا کیونکہ حبش دا جڑا کلر ہے نا انسانی کلر بالکل بلیک ہے حبش دا کلر جڑا انسانی کلر ہے نا لالا بالکل بلیک ہے جدوں اے میرے بادشاہاں دے گھر آئیے نا تے 3 شعبان کو بادشاہ حسین دنیا تے آیا جی فضا لالا جی فضا حسین کو ہاتھ سے تاریخ دسے دی ہے فضا تے شبیر دے چہرے دا نور عرش نال ٹکر دیا گندا ہائے فضا تے حسین دے چہرے دا نور عرش نال اس واسطے نہیں پہچانا جو اتنا حسن آ گیا ہے اتنا نور آ گیا ہے کیوں نہ آیا یار جنت دے سرداراں کو پلیندی رہی جنت دے سرداراں کو تین بی بی نے اشارہ کر کے جڑی گل کی دے قصیدہ پڑھا بھائی اینو میں نے ایک دفعہ کوشش کرو پہلے لاؤ تے سارے رلو تو قصیدہ پڑھا جا زندگی دراز ہونے والے بھائی
کیا بات ہے چاچا، زندگی ہوئے بھائی یہ 6 سال بعد مسور آئی ہیں، انہیں دوجا سوال کیتا ہے، انہیں کے بی بی تک 6 سال تھی گئے نالے اتہار دی حویلی اچ، آل یاسین دی حویلی اچ 6 سال اندے ساتھ سہی، آل محمد تک کوئی عزت کتنی عطا کی تھی؟ چپ کرائے بھائی، پہلے 17 ڈومے پڑھدا مت کہیں کو ساؤنڈ دا یا سوزی اندا کوئی اعتراض ہوئے، ساؤنڈ ٹھیک ہے سوزی ٹھیک ہے، مت کہیں کو اعتراض ہوئے بھائی سمر عباس ہے ترکھا پڑھ گئے سب سمجھ نہیں ہے، نہیں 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 تو سا چپ کرا پہلے 9-17 میں پڑھ سا، اے جڑے ہی بنے بیٹھے نہیں اللہ اکبر والے انہاں دے ہاتھ چھوڑ سے نہ لگ رہے سی، او کہنا او دی قیمت دی اگلی 17 پڑھنا جانا بی بی دسا تے صحیح اچھی سال تے گوالے تہار نے کتنی عزت دا کی دیا، حسین دے پال علی ماں مسعود دے پاس رہ گیا دی میں نے ایسا مقام پایا ہے میرے سر پہ نبی کا سایہ، بابا جس کو ملکہ شام کہتے ہیں میں نے چلنا اسے سکھا، سبحان اللہ کامرانی عطا فرماؤ مالک، مزید اس طرح نوازے بھائی، خود بانی آئے کہنا قیمت اگلی 70 روپیہ پڑھ دا، انہیں مستورا کے بی بی جڑی حویلی ہے تو راندی ہوں، حویلی چ بھی کون کون راندا ہے، بابا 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 میں نے لکھا جڑی حویلی ہے تو رانی کی حویلی چ بھی کون کون راندا ہے، جڑا ای حویلی دا بڑ وڈے رہے او تے کو کیڑے لقب نال سڑے نہ، ای حویلی دا جڑا وڈے رہے او تے کو کیڑے لقب نال سڑے نہ، تو میری سہن بھیا جی جس کے گھر میں اصول رہتے ہیں پاک سیدہ کے پھول رہتے ہیں، سبحان اللہ سبحان اللہ، بھائی کرم خان ایک بندہ دہلی دے بتول دے بہرا کھڑا بارو گلی اچ، لالا وڈا آئی اون وڈا وڈیرا نہیں اون شو دا وڈا آئی، او بارو آ کھڑے اون کے کتھو دا اصول ہے جڑی حبشی چوئی او کو اما کھڑے سڑے نا گوانڈیاں دا ہاتھ نہیں گندا، ابا جی چوائی وہ گوما کھڑے سر تو محلے والوں کا سلام ہی نہیں کریں دے ہاتھ ہی نہیں گنتے، سر جی محلہ دے کر درجات بنا دو وڈے راکڑ صاحب دے امیر ابدل راکڑ صاحب، امیر ابدل راکڑ ادا آئی محلے والے بندے تو پتر ہونا تو حسنین ہاتھ گننا، محلے والے بھی انسان دے بچے ہوئے نہ تو حسنین ہاتھ گننا، اے گل ملکہ دے نبار دے کرنا دے آئی تردی دہلی دے بطول دے آئی، بندے نے مخاطب جی کیا دیا بات ہے حق مگر تو چلتا ہے یوں نظام جہان چل، سر جی اگلی گل پڑھ لکھی کیا بات بھائی کیا بات بھائی، تلوار دے نال کو نہ مارو، تلوار دے نال کو نہ مارو، اے غیرت دا بیمار ہے اک قدم قدم تے مارنا ہے اندی ماں گھنا بازار ہے،
میں صدقے سے وا یارہ سپاہی بھیجے نہیں ملوں منو سجاوت کو میرے دربار گھرنا ماتمی حسینی دردار اے سپاہی ٹرے تو انہیں سجاوت زندان دے دروازے تے رات بیٹھا رہا انہیں مونڈا نہیں ہلایا انہیں نا نہیں چاہیا عمران آباد انہیں آ کے سجاوت دی کن تے سطر لکھے آئی میں نے دلے میں اپنے استاد سلطان اللہ کریم بابا صابر حسین شاہ بے لالے آل اللہ مقام ہو میرے دلے بھی جی وہ سجاد دری ہائی پڑھ دیا نا میرے دلے میں انہاں دے لہجے پڑھ دیا انہاں دے لہجے جی میں بزرگ علاقے پڑھ دیا ویرو مولا سید دے امام سجاد دے سرکار ماتمی حسینی بھائی عمران عباس بھائی واجد دے چاچو جی تکلیف ہے مصائب دے صدقہ مالک مکمل صحت علی زندگی عطا فرماؤ عزیدار ماتمی سجاد دی کن تے انہاں سطر لکھے ویرو سید تڑپ ہے روک کے دے ظالم میڈا نا نہیں آتا تو میں کو کہہ تھی سر کے بلایا چکر میں کو ہر ویلے مرے دے کیوں ہے میرا بابے دے درجات دلیا کرنا میں کو ہر ویلے مرے دے کیوں ہے اٹھی کہہ دی پیشی تے بننا اللہ گواہ اے اس رنگ نال غلام قاسم خان کاٹھا لپڑدا ہوندا ائی او دی اس رنگ نال سجاد تلے ڈٹھے تے اکبر دی موت دے بعد پہلی دفعہ باقر کو نیندر آ گئی میں صدقے تھی اکبر دی موت دے بعد پہلی دفعہ باقر کو سجاد دی جھولی اچ نیندر آ گئی سید سجاد یارہ سپاہیاں دے پاس دے کے آ دے جڈاں دا میرا وڈا نقصان کیتا وینو او نقصان تو آئی ڈی تھئی سید گل کیتی ہے جو ہائے کرا تھا سید دے پہلا موقع ہے میرے بھائی وال کو نیندر آ گئی ہائے سید دے پہلا موقع ہے میرے بھائی وال کو نیندر آ گئی ہے میرے باقر کو جاگن دیو میں ہنے آوانا اے تے نہیں کہہ دی حاکم دا ایک حکم ہوندا جلدی کر اٹھی دربار اچ وننا اے اس رنگ نال نا ان سجاوت ڈٹھے زندہ ان دروازے تھے اندر ڈٹھے اس تاکیل آئے بنی ہاشم دیوار دی ٹیک لگ کے اکھی بند کر کے ان ٹیک لگی بیٹھی ہے اللہ گواہ پتر دا مونڈا ہلا کیا دے ہولے ہولے جاگے لگ دے بھراما دی موت دے بعد پہلی دفعہ لی دی دیے سام گئے اللہ گواہ ہولے ہولے اٹھیں کڑیاں دا چھنکار نہ ہوئے بابے نے پڑھ دے ہوتے ہیں کڑیاں تا بہن کنجیاں نس کڑیاں بہن کنجیاں نس پر قسمت دی کڑی تے کڑی جو لگی تے آئے زنجیراں دا کھڑکار بیٹھی ہوئی مٹی تے اکیلا ہے بنی ہاشم تلیاں ٹیک کے اٹھی رو کے دی ماں مرونی ادھی رات کو کن پیا ہوا نہیں اما پیشی تو بننا ہے ماتم کر کے دی سجاد اے جے بلے کہندی پیشی ہو گئی تڑپ کے رو کے دے اماں دین دی پیشی اونا دی ہو گئی جنہاں دا کوئی وارث یا کوئی وطن نہ ہو اما دیکھنا مڈا اکبر مارا گئے مدینہ نہیں ہے شام ہے تے مڈا ڈا غریب بی بی ادیو لگا وان لیکن وعدہ ہی وی دی میں تیرا بابا ولید دے دربار چ دیتا نہیں والا میں دروازے تے کھڑی رہی ہم اج تیرے نال ہی وعدہ ہے جتنے تک کمینے دے دربار چ نول سیں میں کھڑی رہ سی سپاہیاں نال ٹرے دربار چ اے لائن تخت شراب بیٹھا لکیندا کوئی دیر دے بعد دی باکر تے سجاد تدید پئی سیڑھیاں لتھے سامنے آ کھڑے سامنے آ کے پہلے کمینہ ہسا ہے کوئی وڈی تکلیف تھی نہیں دریا کھانا لے او جڑا بندہ روندے بندے دے سامنے ہسے تھوڑی تکلیف تھی نہیں مولا دی عزت دی قسم اے کمینہ ہسا ہے واتی اپنے سپاہیاں دے پاس دیکھ کے دے اے کرسی چاؤ اوتھا سجاد کو رکھ لو جدن دا اکبر دی موت تو بعد شام وچ آئے کدی میں سجاد کو سوکھا نہیں کھڑن دتا اور کرسی چاؤ تے سجاد کو اوتھا رکھ لو چاچا اڈے بزرگ بیٹھے ہو تڑپے سجاد میرے مولا اک وین کتا بھائی عمران عباس اگر سارے دل کے ہائے کرو تو پڑھ جاؤ پڑھ جاؤ سیدا دے تے کو شرم نہیں آندی جس جگہ تے میں کو کرسی دے گئی دل کے ہائے کر چھوڑ سیدا دے جتھ گئی گھنٹے بابن تھی گئے میری بھینا کھڑی ہے کھڑی ہے نوکر گئی گھنٹے بابن تھی گیا وہ میری پھوپھیا کھڑی ایک دفعہ سجا ہاتھ جا کے ساتھ تیرا چھوڑے سجا ہاتھ جا کے ساتھ تیرا چھوڑے سیدہ دے ہاتھ بان کے میں گو او بین
کر بھائی ہاتھ بن کے میں گواہ وہ پھینا دی عید سجاد میں تھک بھائی گل کیا ہے کر سنا بیبی دے باگر جیوی میں گوڑے دربار سالم نے پاس گیا قید چھٹے ہو یا قید روا میری زندگی تکلیف نہیں سوال سمجھ کے ساتھ پرسہ دے چا سوال سمجھ سیدہ دے کائنات دے اجڑے واس پاسین میرے وسان دی عمر بابا تھوڑی جی مدد کرے جی بابا جی بابا اچھا سیدہ دے قائد جھٹے یا قائد رہوا ہے کر سونے واسطے بشیر مہاری شام دے بارو سجا دل ٹویا گفلا گھڑے اللہ میں باو دی قسم اس رنگ نال مہار موڈے تے رکھدا ہے اللہ گواہ جتنا سفر بشیر کی گیا کئی تاریخ چ نہیں ملدا جو بشیر کدی پیچھے منہ کر کے سجا نال گل کی دی ہوے جن تے منہ کی دی کھڑا ہے ملک شاہ مولا دی زدی قسم انہی کر گیا دے مولا دور راہ پویں دے نہیں ہے اب کیڑا کیڑا ہے کہ سیدھا مدینے بیا کربلا جو مدینے دریا خان والے اوڑی وچ تیجا محمل دے اصغر دی ماں بیٹھی ہوئی ہے بی بی آدیا پاک گر جیوی بشیر جو پوچھ کوئی اورا نہیں ویدا جیڑا زخمی کنال دی کبا دے بشیر مہارا موڑیا نا پدر کی تائی پڑ دے ہونے آئین گھین باقی پور ہو شریف دا شاہ بھین دی کبا ہن کر ماتا صدقے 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 جو ہار مزدور کبار گئی واری چاچا ہاتھ چھوڑ کے منت لو ہاتھ چھوڑ کے ایک وسار کا پرشا اچھا اچھا نو کرا جو ہار مزدور نے کبار کو گئی واری بھائی جان وین پڑھ دیں مالک ساری زندگی نراز کرے مولا دی عزت دی قسم ہے دریا خان نہ لیو کہ جن آج جنازہ آنا میں کہ جن آج اڈ تے جنی شہادت پڑی جنی اینڈ تے ہوں سجاد دے وین پڑھ دا غیور امام کو کل پنجی گرو نے ہونا رات سجاد دے گھر شاہ میں غریب آن دی رات ہے باگ کر دی یتیمی داری پہلا دیہاڑ آئی میں کہ باغ کر دی یتیمی دار پہلا دی آ رہی میں تیری منت کرے سن تیرے ہلکے دے ماتمی ہو سجاد بہن دی قبر تے جھڑا ہے آدم معصوما قبر تو بہرا بھرا معافی منگنا یہی او وطن والو اللہ گواہ ہے
رسیاں لے ہتھ نال حسین دی دھی بہ رہی ہے بی بی ادیا پاک کر جی وی معافی کیوں منگدا ہے ارے بلاد تے ماتمی ازدار میں جو ایک دفعہ کوشش کرو ایک دفعہ کوشش تکلیف نہیں ہے سوال سمجھ کے ایک دفعہ سجا سر تیرا چھڑا ہے اللہ گواہ سجاد تے قبر تو بہرا میں معافی منگدا ہوں معصوم ادیا پاک کر جی وی کیڑی گل دی معافی ہے ماتم کر کے مٹی تے ڈھن کے رو رو کیا دائی کفان پوا نہیں سکیا رسان لہا نہیں سکیا مجبور ڈاڈا ہی بھرا سر دے پرسا دے چھوڑ یار سر دے پرسا دے چھوڑ اللہ مان اللہ مان سکیا مجبور ڈاڈا ہے نروار دے دی رہیے جھن کا جھلے دی رہیے کہ گمائے بچا بچڑا تھی بنرا چاچا پی منگ دئی معافی پانی میں پلا نہیں سنگ ماتا ہن تا بچڑا